كلنا هجروا السبكتات سمين أمريكا كندا أوروبا مأكلا مبرقن أبونا بيك أمس قبر ميكائيل تقلز بلما الأختي ألو وإميليوم سجريات إنحي يقريتا بقى كنزازي من أبونا نبسألتك سوغرين بس أبونا مكاريس كبر أبونا قومس كسات غور ميكائيل بهوت زيلو مسانا كبر أبونا قومس سرعة تصفاي أبزع علة زيا كم زيايلنا كن إكب زجبرو زعارو زدقمو نزخل سجم زحلفو أبوتات زلو بوتاتن بتعمي كبري جبؤهم وجس جبؤهم بزعلت زي نايتي هاجر سبكت مجلس كنبب ناتي يكونن يبمول ناي هاجر سبكت سمين أمريكا ناي كندا ناي أوروبا ناي مأكل مبرع بحبرة كوينو زتدالوه مجلس مالتيو حجي باتريارك يبلان انتهينا هنكون ناي بزح سب حطي سلازي اتهاجر سبكت انتاي كنكوننا انتاي كنقبرالنا زبل زتوسنه وساني ايو ناي اقوام مجلسي حجي ممرحتنا خازيا نسخا قنا كسعموت امن كنمو انا دما اخلي الهوات كبكاي رأي يوحنس كلته عسرته سماعت قدوس قداماوي انطونيوس بمعرق هاورياوي سنسلت كاب قدوس ماركوس وانجيلاوي مبل 120 كامنا إرترا أرثوذكس تهادو بيت كريستيان كا سالساي باتريارك كوينوم هاورياوي حقن أرثوذكساوي سرعاتنا خبيروم بمرحنة منفس قدوس بملأت دمسي زتحريو باتريارك يوبنيروم قويتانان مرحنان يس كريستوس بعلو اتي مسقلو صرو ددحر زي صعب نعاي ايبقعنيو ماتيوس 10:38 بزبلو مسرت نزي تغتلوم قدسان حواريات فتنا مسقاطومم كا نساتوم غنا مئنت سمو كحاسرو بقعات كوينوم سلتقصرو اب قدمي اتم وعلا ان تحغسو كدو ويبل غبر حواريات معراف 5 قصري 41 حوارياوي كريستوساوي اثر زتختلو سمايت قدوس انطونيوس قداماوي ازخبيد ناي سقاي مقصعتي ابرسيوم مسورده نخلو شجروم كم برخت بمقصار نتوم جبرت اكي كفؤون كابلبوم نابلبومن كملسو بمصلاي اثر كريستوس اثر قداماي استيفانوس قدامي سمايتن زتختلو ناي زمننا سمايتيوم سمايت قدوس انطونيوس قداماوي مئنت لعللنا حق بيت كريستيانن مسلن فتحن دق سباتن أبون تطابقن كوينوم كم تقدوس صحو زبلو كاب نغزيو بحاتيات باه زبلو مسي مسزب أملاخ دبدأ مكراس أجابه مكراس أجاب حريه نبتع عصعوت تأمتهم كم مزجب جبسس نتسعرف كريستوس أزيو بزحاب تجيروق أصورو زبل إبراهيم معرف 11 قصر 25 كسراب 26 قدوس سمايت انطونيوس قداماوي كاب حزبن بيت كريستيانن أحليفة ذهب سلطانن غزياون كبرتن إذا عالم زيا يترفني كصدق إلمبر باباس كشيميلا أيمون كوسكون فتحن حقن الناترقصه تعميص عميته أي حلفن نتوم سعرتن مفرس تحجن دما حجن ترجس كايو تملستيو زرجسكا زبل كبيد متنقطع حرك حنسيصوم من هزبومن مغواسيومن بجه هزبوم كاب كل صوات ومكرا تسكيموم حليفوم سمايت قدوس انطونيوس قداماوي ابز حلفه مرير سقاي ماسرتوم ولكن ببزحات أمنتن لعلو كل دما بإدوم زقبوهم مقعستومن مشايمتومن باباسات
انت تخحدون انت تتلمون بحقن بصقان تبيعهم نقدس بيتكريستيان كونه نعنا نسعبتهم رزير حدري امنت حديقوم لنا حليفهم اللهم سلازي نحنا لومي ابز قدوس بوتا اب كل كرنا عالم نزخري عصرومن نمذكار كالاي قبرم نبستاف تغابينا زلونا قند علامانا نزيناي زمننا سماعت زخونو قدوس انطونيوس قداماوي زحادقلنا حوارياو تلقو قديتان تقبلنا حوارياوي حدرين امنتن نمفصان مبصعنا نمقصالنيو بزي مسرت حوارياوي حدرين تاريخاو لوبوان ناي قدوس انطونيوس قداماوي اب تغبار بموعال توحدو بيت كريستيان ጥንታዊ ሕጋን ቀኖናን ስርዓታን ብኽብሪ ተዓቂቡ ንቐጻሊ ወለዶታት ንምስጋር ህዝቢ ኤርትራን ብሕግን ፍትሕን ክዳነን ክምራሕን ኩልና አሰር ቅዱስ እንጦንዮስ ቀዳማዊ ሕድሮም ተቀቢልና እነተግብረሉ ኩሉ ህዝቢ ኤርትራ ብፍላይ ድማ ውልደ ክህነት ኦርቶዶክሳውያንን አመንትን በመርሕነት መንፈስ ቅዱስ ተሐጊዝና ንኹሉ ውዲታትን መሐለኻታትን ናይ ሰይጣናዊ ተግባራትን ሰጊርና በተወፋይነት መንፈሳዊ ዕላማና አመፈጸም ከነጽሖ ንኹሉ አማናኒ እንረጋግጸሉ ፍሉይ ቅዱስ ዕለትዩ ቅዱስ ሰማይ ስፕሪያን ዘካርታጅ ቤተ ክርስቲያን ሓንቲያ ኣብ ውሽጥን ኣብ ደገን በበይኑ ኣይኮነትን ወይ ምስናባትያን ሕግ ዝሰዓረ ወይካ ምስቲ ስርዓትን ሕግን ሐዋርያን ተኸቲሉ ንጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ አኽቢሩ ሰማዕት ዝፈጸመ ቅዱስ ቆርኔሌዎስ ያዘላ ቤተ ክርስቲያን ድማ ምስቲ ክርስቶስ ዝተኸተለ ምእንቲ ስሙ ሰማዕትነት ዝፈጸመ ቆርኔሌዎስ እምበር ምስቲ ሕግን ስርዓትን ዝሰዓረ ካብ ሕጊ ወፃኢ ክትህሉ ፈጺማ ኣይትኽእሊና ዝበሎ ሎሚ ቤተ ክርስቲያንና ምስቶም ሕግን ሐዋርያዊ ሰንሰለትን ስርዓትን ተኸቲሎም ዝኸዱ እምበር ኣብ ክልቲኡ ክትህሉ ፈጺማ ኣይትኽእልን እያ በዚ መሰረት ቀኖናዊ መንበረ ጵጵስና አህጉረ ስብከታት አሜሪካ ኤውሮጳ ካናዳን ማእከላዊ ምብራቅን ከምኡውን ኣብ ዝተፈላለየ ክፍላት ዓለም ዝርከብ ቤተ ክህነትን አመንቲ ደቂ ቤተ ክርስቲያን ነዚ ስዕብ ናይ አቋም መግለጺ نمولو مؤمنان أرثوذكسن نخلهم إرتراويانن نمحلالف حاده وثاني مجلس وثانينا حاده سمعت قدوس انطونيوس 16 ዓመትን 28 መዓልትን ምእንተ ሃይማኖቶም ኣብ ከቢድ ግፍዓዊ ቤት ማእሰርቲ ብሰማዕትነት ዝሓለፉ ኣብ ቤተ ክርስቲያን ቅዱስ ሰማዕት ምዃኖም ነአምንን ኣብ ቅድሚ ብፁዕ አቦና ብዝበልዎ ከዓ ንእውጅና ኣለና አቦና ቅዱስ ሰማዕት በዚህ ድማ ቅዱስ እንጦንዮስ በዚህ ድማ ሰማዕት ቅዱስ እንጦንዮስ ተባሂሎም ኣብ ቅድስና ቤተ ክርስቲያን ኣብ መዝገብ ቅዱሳን ኣብ ስንክሳር ክሰፍሩ ምዃኖም ንምእመናን ኩሉ ነረጋግጽ ኣብ ኩሉ ጸሎታትና ኦ ጎይታ ነፍሰ አቦና እንጦንዮስ አዕርፍ ኣብ ክንዱኡ ድማ ሕያዋይ መራሕን ጓሳን ሃበና ኢልና ብጥብዓት እናጸለና አምላኽ ኣብ ዝመደቦ መዓልቲ መልሲ ክሳብ ዝህበና ቃል ቅዱስ ሰማዕት እንጦንዮስ ቀዳማዊ ክሳብ ዝፍጸምን ሕጊ ቤተ ክርስቲያን ኣብ ንቡር ክሳብ ዝምለስን ኣብ ቃልናን እምነትናን ጸኒዕና ከባተኽና ኣብ ኩሉ ጸሎትና በመንፈስ ህሉ ንዝኾነ አቦና ሰማዕት ቅዱስ እንጦንዮስ እናዘከርና ከም ህሉ ፓትርያርክና ንዖኦምን ብጸሎቶምን ዝመጽእ ጳጳስ ፓትርያርክ ክሳብ ዝመጽእ ኣብ እምነትና ብጸሎቶም ደው ክንብል ኢና ሳልሳይ ብፁዕ አቦና አቡነ መቃርዮስ ኤርትራዊ ኣብዚ ናይ ጸልማትን ናይ ደላመትን እዋን
أبون أمون هوارياون غواسان بمخان عدم قدبني دخيمك كيبلو كي تحللو زمرحنا حقاوي أبونان باباسنان أبال قدس سينودوس أرثوذكس توحيد بيت كريستيان إرتران قدس سينودوس منبر ماركوس اسكندريان نزغبرولنا أغلغلوتن حجون نزهوبنا زلو سفيح أغلغلوتن هاورياوي سرحن እግዚአብሔር ብጥዕናን ብጸርጋን ከጽናዓልና ኣብ ጽላለቶም ኮይና ኣገልግሎትና ክንቅጽሊና ኣብ ዝተሓለፈ ግዜ ኣብ ናይ ጣዕሳ ንሕና ንቅዱስ አቡነ አንጦኒዮስ ቅድሚ ኮረና ምጅማሩ ኮሮና ኮይና زعصنايوم نحنا ጳጳሳት ኢና ብዝበልዎ አባ ሲኖዳ ናይ ቃል ጣዕሳን ብድሕሪኡን ቅዱስ አቡነ አንጦኒዮስ አሚኖም ብስሞም ምጽላዮምን ነመጉስ ካልአቱን ካብ ዝሓለፈ ጌጎኦምን ስሕተቶምን ተአሪሞም ንድሕነት ቤተ ክርስቲያን ክትንስኡን ካብ ጌጎኦም ክምለሱን ንጽውዕ እቶም ዕርፈ ሃይማኖት ሒዞም ከም ዴማስ ንድሕሪት ክጥሙቱ ዝደልዩ ሰብ ክልተ ልብ ድማ ካብ ንሰብሲ ንኣምላኽ ምእዛዝዩ ዝግባእ እናበልና መስቀሎም ጼሮም በታ ጸባብ መገዲ ሓቂ ክጓዓዙን ነዝረዚን እምነት ናይ ሰማዕት ቅዱስ አንጦኒዮስን ክስዕቡ ንጽውዕ ዝሓለፈ ታሪኽ ቤተ ክርስቲያን ከም ዝሕብሮ ኣብ ራብዓይ ክፍለ ዘመን ገለ ሰብ ረብሓ ጳጳሳትን ሰበስልጣንን ንቅዱስ ዮሐንስ አፈወርቅ ብዘይገበሮን ዘይፈጸሞን ገበን አጸሊሞም ምስ ነገስታት ዓለም ተሳሚዖምን ተሳሪኾምን ብዝፈጸምዎ ገበን ገፊዖም ብዘይፈጸሞ ገበን ገፊዖምን አጸሊሞምን ወጊዞምን ክሳብ ሞት ዘብጽሕዎ ታሪኽ ቤተ ክርስቲያን መዝጊብዎ ዝርከብ ሓቂ ፈጸምቲ ገበንን ነዝፈጸምዎ ጥፍዓት አሚኖም ድሕሪ 31 ዓመት ኣብ መቃብሩ ኸይዶም ይቕሬታ ሓቲቶም ኣብ ቅድስና ከም ዘስፈርዎ ዳግማይ ዮሐንስ አፈወርቅ ቅዱስ አቡነ አንጦኒዮስ እቲ ብፖለቲካዊ ሓይሊ ዝዝወር ኣብ አስመራ ዝርከብ ዘይሕጋዊ ምምሕደራ ሲኖዶስ ኢሎም ርእሶም ዝሰየሙ ኣብ መቃብር ሰማዕት ቅዱስ አንጦኒዮስ ከይዶም ይቕሬታ ብምሕታት ክሳብ ቅዱስነኦም ዘረጋግጹን ልዕልና ሕጊ ቤተ ክርስቲያን ክሳብ ዘኽብሩን ዝኾነ መንፈሳዊ ስልጣኖም ከም ዘይንቅበል ውግዘት ቅዱስ አንጦኒዮስ ክለዓል ከዓ ይቕሬታ ምዛሓቱ ጥራሕ ከም ዝኾኑ ንህዝብና ንሕብር ኩሎም እቶም ኣብ ርእሲ ሰማዕት ቅዱስ አንጦኒዮስ ቀዳማዊ ኣብ ዝኸቢድ ግፍዒን ማእሰርትን ሕልፈተ ህይወትን ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ኢድ ዝሓወሱ ሰበስልጣን መንግስቲ ጳጳሳት ካልኦት ገበርቱ ክፉእን ተሓባበርትን ኣብ ቅድሚ ሕግን ኣምላኽን ካብ ተሓተቱ ምዃኖም ክፈልጡ ይግባእ ብህይወተ ስጋ እንከለዉ ድማ ካብ ኣቦና ፍትሓትን ይቕሬታን ካብ እግዚአብሔር ከዓ ምሕረትን ክቕበሉ መንፈሳዊ ጻውዒትና ከዓ ንዓኣቶም ነቕርብ ሕጂውን ብሰንኪ እምነቶም ኣብ ጎዳጉዲ ዝበልዩ ዘለዉ ብቓንዛ ስጋ ስቀዩ ዘለዉ ገዳማውያን ኣቦታትናን ካህናትን ኩሎም ውልደ ቤተ ክርስቲያንን ኩሎም ኤርትራውያን ብዘይ ፍትሕን ብዘይ ስርዓትን ተኣሲሮም ዘለዉ ፍታሕ ክረኽቡ ብስም ቅድስት ቤተ ክርስቲያንና ንጽውዕ መላእ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ኦርቶዶክሳውያን ምእመናን ድማ ብፍላይ ኣብዚ ዝሓለፈ 16 ዓመታት ናይ ብዙሓት ስቃይ ናይ ገለሞ ናይ ብዙሓት ስቕታን ይቕሬታ ኣብዚ ዝሓለፈ 16 ዓመታት ናይ ብዙሓት ስቕታን
نايقلة انتاي قدسكم سقبلو زبلو تتقمتن سبرابحان نقدس أبونا أب تاريخ عالم زيت سمعي كسستم فررتم كأ حلوتمون واردياتاتمون بمخان أب تاريخ عالم ترأيون تسمعون زي فلت قفعي نسمعت قدس انطونيوس قداماوي كاب حلنا دك سبات نلعلي زخونة كبيد واقع أخفي لأمهم يوم حجون بحبرة كوينا عقب كنبلن قدس سمعت انطونيوس قداماوي نايفتحي قالوم كساب زتكبرن بحدنت قالنا نأملاح كنسمعن بسم قدس بيت كريستياننا نصوع زخر صادق نزل عالم ينبر ذكر صادق يهلو العالم مذكرتا صادق نزل عالم ينبر قانوناوي منبر ببسنا أهجر سبكتات أوروبان كندان مأكلاي مبرقن 10 سنة كلتشحن 10 كلتن 10 يكاتيت يقريتها 10 يكاتيت كلتشحن 10 كلتن 10 يكاتيت كلتشحن 10 جئز እግዚአብሔር نعنا حيوان روحن حلاوي يهبنا أبونا خا أبحقفو እግዚአብሔር ኮይኖም ጸሎቶም አይፈልየና ክብርን እግዚአብሔር ብጻሕዮ